منهنجا ماء پيء ڏاڍا هوشيار آهن. مان چيومان مون کي پيزا کائڻا آهن، اٽالين پيزا کائڻا آهن. ته انهن ڇا ڪين مون کي پيزا ۾ ڪريلو وجهي ڏنل، اهو مان کائي ويم. الائي ڇا ٿو ٿئي پيو هاڻي. پليز دوائون ٻارن جي پهچ کان پري رکو. آئون طبيعت ڏاڍي خراب لڳي ته ڊاڪٽر سان سمپرڪ ڪيو. اڙي يار ان ۾ کلڻ جي ڪهڙي ڳالهه. بابا مون کي سوپ کائڻو آ. ها بي پٽ مان ڪجهه ڪيان ٿو. هه اري پپا ڇا ٿا ڪيو پيا سيڙهيء تي چڙهبو آ ائين ٿوري سوپ ملندو. راجو، رامو، هي سڀ ڇا آهي يار؟ يار ماڻهو هيڏا ٻار پيدا ڇو ڪندا آهن؟ ڪجهه سمجهه ۾ نه ايندي آهي مون کي ڳالهه يار. پائپ تي لٽڪان ٿو مان. باندر جي فيلنگ ٿي اچي. ڪوئي اچي سمجهائي مونکي. مان هڪ شاٽ لڳايو آهيان اهو به ووڊڪا جو ڪنهن کي خبر به نه پئي. اهو مون کي ڇيڙي پيو. او ڀئي ڇيڙو لال، منهنجي ڇوريء کي ڇيڙيندين تون؟ اگر تون منهنجي ڇوريء کي ڇيڙيو اٿئي ته اهو انجيڪشن جيڪو ڏٺو اٿئي نه اهو تنهنجي پٺيان وجهي ڇڏيندومانء ۽ پوء اهو انجيڪشن ٽوڙي ڇڏيندم مان. پوء پڇتائيندين سڄي زندگي ڪي مان ڇو ائين ڪيو. اڙي يار هي ڏسو نه ڇا ٿو چئي پيو مون کي. هي چئي ٿو مان توکي چنبا هڻندومانء ۽ سڄي رات گولاٽيون کارائيندومانء. يار گهٽ ۾ گهٽ شرير ڏسي ڪري ته ڳالهائبو آهي نه. مون کي ڊپ نٿو لڳي ها توکان. ۽ تون ڇا ٿو سمجهين پيو، تون مون کي ماريندو رهندين ۽ مان ڪجهه نه ڪندم. هل سمجهه مان ڪجهه نه ڪندم تڏهن به منهنجي مجبوريء جو غلط فائدو وٺ. ڇو چنڊا ويڊيو ڪاپي ڪندين منهنجو؟ نه مان اهڙو ڪجهه نه ڪيو آهي. ڪوئي منهنجي شڪتين جو غلط فائدو ٿو اٺائي پيو. مان تنهنجو ويڊيو ڪاپي نه ڪيو آهي سچ ۾. هل جلدي سچ ٻڌاء نه ته مٿي ۾ سڌو گولي کائيندين. يار ايڏا سٺا سٺا ويڊيو ٿو ٺاهيان پيو ڪوئي لائيڪ ۽ سبسڪرائيب ئي نٿو ڪري. او ڀائو تنهنجا سڀ ويڊيو ڏٺا آهن ڏھ ڏھ دفعا اهو به لائيڪ ڪيو آ شيئر ڪيو آ سبسڪرائيب به ڪيو آ ائين غلط نه ڳالهاء يار.